ပေးကြပေပြီပေးကြပေပြီ बस कर सोरठ, बस कर। इन्हीअ कमीने जी इहा मजाल जो असांजे नियाणीअ में हथ थो विझे। मां हिन कमीने खे कोन छॾींदुसि अदा। होश कर समीरा, होश कर। जेकॾहिं हींअर असां ॾाढ ॾेखारियो त इहा कमीणा सॼे ॻोठ में वतंदा, पंहिंजो मुंहुं मथो पुटींदा ऐं होका हलाईंदा त असां डूंगर खान जे चवण ते वतूं था, ॻोठ वारनि जे मथां ज़ुल्म कंदा। इन्ही निभाॻी कमीणे नियाणी जो घर खां ॿाहिरि निकिरणु बंदि करे छॾियो आहे ऐं तूं छा सावण इन खे छॾे ॾींदे? हिकु चकर अॻु इन छोरे खे मूं बदमाशी कंदे ॾिठो आहे ऐं सुठी उछल ॾिनीमांसि। सोचुमि त मुड़ी वेंदो पंहिंजी हरकतुनि खां, पर अदीब त वरी कॾहिं असांखे दाह न ॾिनी आहे त पोइ छोरो अञा बदमाशी पियो थो करे। सभ खां पहिरियां असां हुनजे वॾनि खे दाह ॾींदासीं। न मुड़ियो त ॾिस डूंगर खान बि वेठो आहे, हुनखे हक़ीक़त खां आगाह कंदासीं ऐं मूंखे पक आहे त डूंगर खान हिन जी इहा बदमाशी कढी छॾींदो। न मुड़ियो त वॾनि खे बि दाह ॾींदासीं, पर जेकॾहिं डूंगर खान मूंखे इजाज़त ॾिनी त शमीर इहो छोरो असांजी औताक ते उबतो टंगियल नज़र ईंदी। अदा तूं भली सभिनी खे दाहूं ॾेई ॾिस, पर मूंखे पूरी पक आहे त इहो वलू कॾहिं बि कोन मुड़ंदो। तूं छा थो सम्झी त मां माठ करे वेहंदुसि, कुझु न चवंदुसि हिन खे? हिन लोफर छोरे खे त अहिड़ी सज़ा ॾींदुसि जो सॼो राज खिलंदो। सवल मां ॻोठ वारनि खे नंढियूं वॾियूं ग़लतियूं त माफ़ करे सघां थो, पर जेकी नज़रूं ॻोठ वारनि जे नियाणियुनि तरफ़ उथनि, उन्हनि खे कढियो वञे। सवल तूं उन्हनि जे वॾनि खे दाह ॾेई सुठो कमु कयो आहे। ॾिस, जे छोरो ॿुड़ी थो वञे त पोइ तूं बि दरगुज़र करे छॾिजांइ। पर जे इन बाद बि जे ॾिसीं त इहो छोरो नथो ॿुड़े, पंहिंजी छिछोराइप जारी रखे थो, त उनजी दाह ॾियण लाइ हिते न अचिजांइ। उन छोरे जो अहिड़ो त हशर कजांइ, अहिड़ो त हशर कजांइ जो हू ॻोठ वारनि जे लाइ इबरत जो निशान बणिजी वञे। चाकर खान, मूं जाबरारनि जे ख़िलाफ़ जेको बि क़दम खयो, वॾे साईं जी सलाह ऐं हुनजे हुकुम ते खयो। बाक़ी हाणे इन जाबर तोखे अलाए मुंहिंजे बारे में छा ॿुधायो आहे त कहिड़ियूं उन्हनि सां नाइंसाफ़ियूं कयूं, उहा त तव्हांखे ई ख़बर त तव्हांखे छा ॾसियो अथई। सवाल सभु ॻाल्हियूं ज़ाहिर थी वेंदियूं, आहिस्ते आहिस्ते सभु ॻाल्हियूं ज़ाहिर थी वेंदियूं। दुर्गा मूंखे इहो ॿुधाए त जॾहिं तव्हां बाबा साईं खे दाह ॾिनी त बाबा साईं छा चयो ऐं जाबर जे ख़िलाफ़ तव्हां कहिड़ो क़दम खयां? चाकर खान, मूंखे यादि आहे, मूंखे यादि आहे त हिकिड़े ॾींहुं घर में मूं वेठे मानी पई खाधी ऐं अचानक मुंहिंजी भेण नंगे सिर पेरे उघाड़े ॿाहिरां रड़ियूं कंदी अची मूं साम्हूं बीठी। अदा, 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 भाॼाई। छा थियो आहे? छा अदा, अदा। भाउ पंहिंजी भेण जी इज़त तां कुर्बान। ॿुधाए मुंहिंजी भेण छा थियो आहे, छा थियो आहे? अदा, अदा, ओ मां रस्ते खां अचां, रस्ते खां अचां पई। मां चवां थी मुंहिंजो रस्तो छॾ, जे मां ॿीहर अदा खे दाह ॾिनी न त हू तोखे ज़िंदा कोन छॾींदो। अल्लाह, तुंहिंजो भाउ मूंखे ज़िंदा न छॾींदो। एतिरो तोखे पंहिंजे भाउ ते नाज़ आहे। वञ, वञ, वञ पंहिंजे भाउ खे चओ त ॾिसां हू मुंहिंजो छा थो बिगाड़े। ॿुधायो वञ, मुंहिंजो रहो ॾे, ईअं न कर, रहो ॾे मुंहिंजो। रहो ॾियांइ, अगरि जे न ॾिनोमांइ त छा कंदी? हल, वञ पंहिंजे भाउ खे चओ, ॾिसां त केतिरो कांबू खान आहे। हिन कमीणे खे त मां ज़िंदा कोन छॾींदुसि। मथो ढका थी चओ। छा थियो आहे अदा, छा थियो आहे? समीर, घणो कुझु थियो आहे, तूं अच मूंसां। हलो। बस कर, बस कर, न रो, बस। اٿي، جيڪڏهن اڄ ڇورو ولو بچي ويو نه، نئون ڄائو. ائين نه ٿئي ته ولو ڇورو ان ظالمن جي هٿ چڙهي وڃي. تون وڃ، وڃ، ڏونگر خان کي وڃي هٿ جوڙ. هاڻي جيڪڏهن ساول خان کي ڪوئي روڪي سگهي ٿو، اهو آهي ڏونگر خان، ڏونگر خان. تون وڃ، وڃ، جلدي وڃ. ها مائي ملوڪا، وڃڻو ئي پوندو. امان، جي ادا ولو پاڻ کي روڪي ها نه ته اڄ اسان اهي وقت ڏسون ئي نه ها. بابا سائين، بابا سائين، منهنجي ڇوڪري کي بچايو. هو ظالم هن کي ماري ڇڏيندا بابا، هن کي ماري ڇڏيندا. جي توکي پنهنجي ڇوڪري جي ايڏي زندگي پياري آ ته ان کي سمجهائي وٺين ها نه. جڏهن سانول توهان کي بار بار دانهن ڏئي چڪو هو. مون ڪوشش ڪئي بابا سائين، پر ڇوڪرو نه پيو سمجهي. ته پوء ان کي سانول پاڻ ئي سمجهائي ڇڏيندو. تون هل گهر. سانول ماري ڇڏيندو منهنجي پٽ کي بابا. هو زنده ڪونه ڇڏيندو بابا. اهڙو شخص مئو ڀلو آ، جيڪو ڳوٺ جي نياڻين ۾ اکيون وجهي، ان کي جيئڻ جو ڪو به حق ناهي. پر هيڏي ولو، هو جنهن ڪميڻي شخص جي چوڻ تي اسان جي عزت کي بدنام ڪرڻ جي ڪوشش ڪئي، پنهنجي گهرائپ جي پيء کي هي چويس ته ٻجي اوطاق کان اچي ته ڪي ڇڏائي من. سوار، جيڪڏهن مارڻو اٿئي ته ماري ڇڏ، جي بچي ويس. تون ڇا ٿو سمجهين؟ ها؟ ڇا ٿو سمجهين؟ مون هتان سانول جي طاقت. زنده صحيح سلامت موٽ. شميره، حيدر، هن ڪميڻي کي کڻي ٻڌوس. ٿورو مان به ته ڏسان ته اڄ هن کي ڇڏائڻ لئه ڪير ٿو اچي. ڇڏيو مون کي، ڇڏيو مون کي، مان چوان ٿو هٿ ڪڍيو. سوٽ، هن جي آڪڙ اڃا وڃي ئي نٿي. باقي توهان ڪهڙي مرض جي دوا هو؟ جيسيتائين هي ڇورو رڙيون ۽ رانڀاٽ ڪري، توهان جي پيرن تي ڪري معافيون نه گهري، تيسيتائين هن کي سٽيندا رهوس. شروع ٿي وڃو. پٽ ڏونگر خان ڏي دانهن کڻي ويس، پٺي ورائي بيهي رهيو ۽ چئي ته منهنجو ڪجهه نه وڃي، توهان ڄاڻيو ته ساول ڄاڻي. ڪي ٿو چوي ته مان هن وچ مان ٻاهر آهيان. اها سڄي پڇ چاچا سائين انهي ڏونگر خان جي آهي. جي سانول جي مٿان انهي ڏونگر خان جو هٿ نه هجي نه ته مولا جو قسم آ مان هن سانول جي منٺي مروٽي ڇڏيان پر مان مجبور آهيان. سوٽ صرف هاڻي ايترو ٻڌاء ادا کي ڇڏايون ڪيئن؟ اهو سانول ادي کي ته زنده به ڪونه ڇڏيندو. اڙي اسان جو همراهه شينهن آهي، ڪو دنبو ناهي جو سانول ڪٽي رڌي کائي ڇڏيندس. حق جي ماکي آ. جنھن اسان جي همراهه کي سانول ماري ٿو، انھي کي ڦاسي جي ڦنڌي تي هي جابر خان ٽنگائيندو. اسان جو ڇورو هونء به مضبوط آ، ڀلي جيڪو سانول وارا زور لائين، ڇا ٿيندو؟ هل ادا. هو اسان جي ڇوڪري جي مٿان رحم به ڪن ۽ هٿ به ڪڍن سي، پر اهو جابر آ نه جيڪو، اهو اسان جي ڇوري کي مارائيندو. امان، جيڪڏهن ادو مري به پيو نه ته پاڻ به لاڪ ۾ ٽنگيل هوندو. اڙي سانول کي ڪير ٽنگرائيندو؟ اسان کي نه پوليس سڃاڻي نه وري ڪو ڪتو. ڏونگر خان جي سڃاڻپ S P, D S P, I G تائين آهي. انهي جي اجازت کان سوا پوليس سانول تي ڪڏهن به چڙهائي نه ڪندي. دينو، تون هنن کي ڇڏ. هاڻي اهو سوچ ته اسان کي ڇا ڪرڻ گهرجي. مون سوچي ڇڏيو آهي. تون ۽ ڌيء پارس چادرون کڻو هلي پٽ کي ڇڏائي اچون. باقي جي نه ضد ڪنداسين ته ڇورو ماريو ويندو. سوال جيڪو مقصد تو بيان ڪيو. جابر به اها ئي حقيقت بيان ڪئي. فرق صرف اهو آهي ته تو پنهنجي ڪهاڻي ۾ پنهنجي پاڻ کي هيرو ڪري پيش ڪيو ۽ جابر جابر پنهنجي ڪهاڻي ۾ توکي ظالم طور ڪري ڏيکاريو آهي. هاڻي تون مظلوم ته مظلوم ئي سهي پر ان ڪهاڻي جو ڪجهه حصو مون به ٻڌي رکيو آهي. ان باري ۾ توهان ته مون کي ڪجهه به نه ٻڌايو. ان جو ڪجهه حصو توهان کي مان ٿو ٻڌايان. ولو جي آزادي کان پوء بابا سائين توهان ٻنهين ڌرين کي اوطاق تي گهرائي توهان جي وچ ۾ ٺاهه ڪرائي ڇڏيو ۽ توهان کي توهان جي ظالماڻي رويي تي بابا سائين ڇنڊ به ڪڍي هئي. اچي گلنار بيگم تنهنجي لاء دوائون آنديون آهن. ۽ ها ان سان گڏ فروٽ به آندو آ. ڊاڪٽر چيو آ ته مائي گلنار صفا ڪمزور ٿي وئي آ بيماري جي ڪري، ان کي فروٽ کارايو. هاڻي هي فروٽ صبح شام کا جيئن تنهنجو رت وڌي. رت ڀلي وڌائي پر اسان جو رت نه ساڙ. توکي ڪهڙو لاچار آ جو گهر کان ٻاهر وڃي پنهنجا ڪم ڪار ٿي لاهين. اسان ٻئي ٽٽا ٽوڙا آهيون نه، اسان کي ٻڌائيندي ڪر. جيڪو به ڪم هوندو اسان ڪري اينداسين. هل سوٽ هاڻي هلون. هن مائي جي ڪري اسان گهڻا رليا آهيون ۽ پاڻ سان گڏ اسان گهڻو رلايو اٿس. هلي آ. محض ڪيترا سٺا آهن. ها ڀائي ڪيترا سٺا آهن مان هنن کي سڃاڻان ٿي. اچي تون هنن مان ڪا شيء کاء ۽ وڃي ٻاهر راند ڪر. اچي کاء. چاڪر خان ڳالهه ته توهان کي ٻنهي طرفن کان واضح ٿي ملي آ. باقي جيڪڏهن توهان جي نظر ۾ مان ظالم هان ته ظالم ئي سهي، ڇو ته هي مسئلو منهنجي عزت ۽ غيرت جو آ. پر اسان جي نظر ۾ ته تو انهيء ڳالهه کي وڌائي چڙهائي پيش ڪيو آ. جيڪڏهن مان چوان ته جابر توهان کي انهي ڳالهين ۾ ٿورو وڌاء ڪري ٻڌايو آ ته ڇا توهان کي منهنجي ڳالهه تي اعتبار ايندو؟ هرگز نه، ڇو ته توهان جي نظر ۾ ته مان توهان جي پيء جو قاتل آهيان. بس! بس! ٻيهر اها ڳالهه نه ڪجانء، ڇو ته وچ ۾ ڀلو سائين هو ۽ مان، مان ان ڳالهه کي درگذر ڪري چڪو آهيان. ڳالهه اها ڪر جيڪا هن وقت اسان جي زير بحث آهي. چاڪر خان، اهي مسئلا تڏهن حل ٿيندا، جڏهن ٻنهي ڌرين کي آمهون سامهون ويهاري توهان ڳالهيون ٻڌندؤ، ڇو ته هتان توهان کي ڳالهيون ڪجهه ٻيون ٿيون ٻڌڻ ۾ اچن ۽ جڏهن وري اتي ٿا وڃي پهچو ته ساڳيون ڳالهيون توهان کي ڪنهن ٻئي انداز ۾ گهمائي ڦيرائي ٻڌايون ٿيون وڃن. پر جڏهن ڌريون آمهون سامهون ويهنديون. ته توهان انهن جو سچ ۽ ڪوڙ پڪڙي سگهندؤ، جيڪو توهان هن وقت نه ٿا پڪڙي سگهو. تو ڇا سمجهيو آهي؟ هم؟ ڇا سمجهيو آهي تو ته مان توهان کي هڪ ٻئي جي سامهون ڪونه آڻيندس؟ ضرور آڻيندس. مان توهان ٻنهين ڌرين کي هڪ ٻئي جي سامهون ضرور آڻيندس. پر ان کان پهريان مان سڀني جون ڪوڙيون ۽ سچيون حقيقتون ٻڌڻ ٿو چاهيان. ڇو ته ٻيهر مان اها غلطي ڪرڻ نه ٿو چاهيان جيڪا بابا سائين جي قتل وقت مون ڪئي. ان وقت مان هر حقيقت کان بي خبر هيس. اوچتو بابا سائين جي قتل جي خبر آئي. جيئن مان هتي پهتس ته قاتلن کي اچي منهنجي سامهون بيهاريو ويو. مون کي اها به خبر نه پئجي سگهي ته مقتول جي قاتلن ۾ شاهديون آهن يا شاهدن جي مقتولن ۾ قاتل. انهي ڪري اها غلطي مان ٻيهر نه ڪندس. ٿورو صبر ڪر سوال. سڀ حقيقتون سامهون اچڻ ڏي ته جيئن مان اصل قاتلن جي گريبان تائين پهچي سگهان. حسينا بيگم، هاڻي تون مون کي هن بنگلي تي نه گهرائيندي ڪر ته بهتر آهي، ڇو جو تنهنجي ۽ منهنجي لاء خطرا به ٿي ويا. هاڻي جيڪو به نياپو ڏيڻو هجئي، فون تي ٻڌائيندي ڪر. ائين نه ٿئي مان بنگلي ۾ اچان ۽ ڦاسي پوان. جابر، جيڪا ڳالهه مان توکي سامهون نٿي سمجهائي سگهان، اها فون تي ڪيئن سمجهائيندس؟ حسينا بيگم، تون شايد رونڊي جي طبيعت کان واقف ناهين. تون هن کي چڱطرح سڃاڻين ٿي. مان مسجد جي محراب تي بيهي قسم کڻان ته رونڊا مان توسان سچو آن سچو آن، پوء به اهو نڀاڳو ڦريل رونڊو منهنجي ڳالهه کي ڪونه مڃندو حسينا بيگم ڪونه مڃندو. جابر، مون کي خبر ناهي ته ادا کي تو الائي ڇا ڪري ڇڏيو آ. مان ادا کي سمجهائڻ جي ڏاڍي ڪوشش ڪئي پر ادا پنهنجو هوش وڃائي پوء هتان نڪري ويو. حسينا بيگم، تنهنجي ڀاء جو هڪڙو ئي علاج آ. چئي ته تنهنجي ڀاء کي ها سيني ۾ گولي. نه جابر نه. جيڪڏهن ادا جي مرڻ سان اسان جي مٿان مصيبت ختم ٿئي ها نه ته مان پاڻ پنهنجي ڀاء کي گهٽو ڏيئي ماري ڇڏيان ها. پر منهنجو ڀاء آهي نه، مان هن کي چڱي طرح ٿي سڃاڻان. هن پوري گهر ۾ اسان جي خلاف ثبوت پوري رکيا هوندا. ۽ انهن ثبوتن کي هٿ ڪرڻ جي لاء اسان جي پوري حياتي به کٽي ويندي نه اهي ثبوت هٿ نه ايندا. مون کي خبر آهي ته تنهنجو ڀاء اهو گند جو ڍير آهي. مري به ويندو نه پوء به اها بدبو سڄي ڳوٺ مان ڇهن مهينن تائين ڪانه نڪرندي. جابر ڪيئن به ڪري. ڪيئن به ڪري ادا کي راضي ڪر. جيڪڏهن توکي ادا جي پيرن تي ڪرڻو پيو نه ته اهو به ڪر پر ادا کي راضي ڪر. ڪيئن به ڪري هن بدبودار گندگيء کي ڍڪ نه ته هن بدبوء جي ڀر اسان سڀ چڙهي وينداسين. حسينا بيگم، وسان ته مون به ناهي گهٽايو، پر تنهنجي سر جي ڪري ڪوشش ڪيون ٿا سهڻا سائين. توهان جي ڪري مان پنهنجو پاڻ کي نه ماريندس جابرا. ضرورت پئي نه ته مان ادا سان گڏ توکي به مارائي ڇڏيندس. جابر، تون ان خوش فهميء ۾ نه رهجانء ته ادا ئي مون کي مارائي. تون هت راڄ ڪندين. هي ڇا آخر ته اڙجي ويا آهيون هاڻي ته. بابا ڪانه وڻندو ادا بابا ڪانه وڻندو. بسم الله اچ منهنجا بابا. منهنجي هن شيطاني کوپڙيء ۾ هڪڙو الهام ٿيو آ. الهام اهو آ ته جيڪا اها مائي گلنار گم ٿي آ نه، اهو ڊرامو ناهي، اهو حادثو ناهي. ادي ۽ جابر جي سوچيل سمجهيل سازش آ. وجهه ڇا آهي؟ اهي ٻئي ڄڻا اسان کي انهي مائيء جي وسيلي دک ٿا ڪرڻ چاهين، دک. بابا جيڪڏهن مائي گلنار اسان جي مٿان بيهجي وئي نه ته پوء چاڪر خان کان اسان کي ڪير به بچائي نٿو سگهئي. خبر اٿئي اصل ۾ ڇا آهي ته انهي راول خان جي وسيلي ادي ۽ جابر جون ننڊون حرام ڪري ڇڏيون هن ننڊون. هاڻي پنهنجي سڪون وٺڻ جي لاء ڏينهن رات به ٿا ٿڦڙن. اها پڦي جابر سان ملي ڇا ڪرڻ واري آهي هان؟ خبر اٿئي ڇا ٿيندو؟ کچڙي پچندي کچڙي. کچڙي اها پچندي ته پهريائين انهي مائيء جي مٿان ڏنڊو وسائيندا، هن کي ڇرڪائيندا، هن کي مارڻ جون ڌمڪيون ڏيندا. پر جيڪڏهن مائيء نه مڃيو نه ته ان مائيء کي لکن جي لالچ ڏيندا، لکن جي، ۽ ان کان اها ڳالهه مڃرائيندا. ته ڏاڪا ٻڌي رونڊي هن جي ڇورن تي چڙهي وڃ ۽ هن جي خلاف ڳالهاء ته رونڊي ڇورن ملي ڪري راول خان کي زهر ڏنو. پر ايڏي وڏي ڪوڙ ڳالهائڻ جي لاء انهن کي وقت جي ضرورت پوندي، انهن کي وڏو آسمان جيترو ڪوڙ ڳالهائڻو پوندو. بابا هو ڪهڙي ڪوڙ هڻڻ جي ڪوشش ۾ آهن؟ بابا توکي گهڻا چڪر چيو آ ته گل کي ٻاهر ڪڍ، هن پٽ کي شير چوندو ڪر، شير، سمجهئي؟ اڙي ڇڙا پٽ توکي شينهن ٿيڻ جي لاء وقت لڳندو، حال في الحال ته مونکي تون گل شير مان گدڙ ٿو لڳين. بس ٿي پيو آهين منهنجو پٽ، ان ڪري توکي مڙئي وات ۽ ڦڪو ڪري، وات ڪڙو ڪري توکي شينهن چوندو آهيان، بس آهين ته ڪجهه به ڪونه. بابا، اها ته مون کي پوري پڪ آهي، اهو ته ظاهر افعالن ۾ صاف ظاهر آهي ته تون منهنجي ڪڏهن به دل ڪونه ٺاريندين، سمجهئي؟ ليڪن هاڻي اهو ته ٻڌاء ته اسان جو مٿو ڪوڙ هڻي ڪهڙي طريقي سان ڦاسائيندا، اهو ٻڌائي ڇڏو. ان لاء ته ڪوڙ جي ٿوري گهڻي اسان کي خبر ته هجي ته چاڪر خان جي اڳيان ڪيئن ڳالهايون، ڪهڙي طريقي سان ان جي سامهون ڳالهايون، ائين نه ته وٺجي وڃون ان جي سامهون. هاڻي منهنجي ڳالهه ٻڌو، جڏهن به انهي ڇوري چاڪر خان جي سامهون هلون نه ته توهان ٻئي ڄڻا پنهنجو وات بند رکجو، ڇو ته ايڏو وڏو ڪوڙ اهو ادي ۽ جابر ٺاهي ڪونه سگهندا، جنهن تي چاڪر خان کي اعتبار اچي. پر جڏهن به وڏو ڪوڙ ٺاهيائون نه ته ان ڪوڙ جي سڻس مون کي ضرور پوندي. ان ڪري مان توهان کي هدايت ٿو ڪيان ته پاڻيء کان پهرين ڪپڙا نه لاهجو. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.